دنیا چون اتکے، تو وتی اے سفر بابت مئے شرپداراں سرپد بے۔ جی۔ واجہ، چوش انت کہ منی والد صاحب نادر جان ءِ واہش بوتگ کہ من براہوئی تہا نبشتہ بکنی۔ چونکہ شاعری جبرن کاروائی نہ انت نا، جبری نبی۔ پمیشکا من وتی بابا ءِ واہش ءِ واسطہ من سوچ کو کہ براہوئی توکا من شعر بجنی، براہوئی شاعری، چونکہ میوزک ءِ، میوزک من بابا ءِ واسطہ کستے۔ تئی گوار افشین ہم گوشتا من شعر؟ جی، جی، افشین ءَ کستے براہوئی، اردو، بلوچی آ بھی گوشتا۔ جی ہاں، منا ہم کستے بلوچی، براہوئی، فارسی۔ جی۔ باز خوبصورت کہ بلوچستان ءِ مختلف زبان۔ البتہ شمئے یک جوڑی خوبصورتیں کہ شما بلوچستان ءِ ڈویٹ یک جگہ گوشے۔ اے یک بلوچی براہوئی واسطہ یک مستاگے بنیاد کہ اے وتی یک ورائٹی، ایشی بابت تو چیزے گپ جنیں۔ ڈاکٹر صاحب، بس ہمے کوشش انت کہ ہما بلوچی براہوئی پچے ہر دو مئے زبان انت۔ بس ہمے کوشش انت، ہمے فین، ہمے مخلوق بلوچستان براہوئی بھی، چاہے بلوچ مکران۔ ہاں، ہر دو دوست دارن، بس ہمے خوش قسمتی۔ باز جوان۔ پدا ہما یک گپ استیں کہ براہوئی گشندہ کہ گشندہ کاراں، فنکاراں، آئی ءِ تہا کہ استیں یک کمی من دیستا کہ آ وتی کمپوزیشن ءَ، چونکہ خلقی تو ساری بوتا کہ استاد مراد پارکوئی، استاد رمضان زیدی والا، استاد اختر چنال، آ تو وت کتا کمپوزیشن، بلے آئی ءَ چہ، ہما مردمان ءَ چہ رند کہ استیں چو یک کمی بوتا۔ پدا استاد ءَ من دیسا کہ آئی ءِ جندے کمپوزیشن ءَ، پدا آئی ءِ توار ءِ کوالٹی کہ استیں ہما پیما چونکہ ناشناس ءِ کوالٹی یا دگہ انٹرنیشنل سنگرز آں، تو ہما مردمانی گوں آئی ءَ میچ کنت توار۔ پمیشکا منی واہش پرسنلی بوتا کہ من استاد ءِ گوما شعر بجنیں، بلے آ کہ استیں۔ بلے تو جنگا ئے۔ جی ہاں، ایگزیکٹلی۔ باز وش، اے جوانی چیز، ڈویٹ ہواری سوت یک جنک کسانی چی کہ استیں ناشناس من آئیڈیلائز کتا۔ اے جوانی اصل، بلے ما لوٹیں کہ ما وہدا زیان مکنیں۔